السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الفاتحة. Yavaş yavaş yavaş. يا سيدة يا عزيزة يا سيدة يا عزيزة يا ثلاثة. Rebeden rebeden. Yavaş var, yavaş. Ha, na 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 serbest. Ver ver rebeden rebeden rebeden. Bırak bırak buradaki iş. Yavaş yavaş ver. Yavaş var dost mu? Dost mu babi? Haydi sen üç içki doşka. Abi sevgiler, sevgiler. Abi mimarı da tamam. Abi kurban Allah kurban. Aşiranı da abi. Abi diye abi. إلا وجه له الحكم لا ترجعون. هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. السلام عليك عليك وأن محمدا عبده ورسوله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. آخرت حق خدای تعالی جل جلال و جل شان. یا ربي تجري من قوة جواب و ثواب تاي تجري من قوة جواب و ثواب تاي بالراستي بتخبر دان يا ربي. اللهم اجعلها اللهم اجعلها آمين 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 والحمد لله رب العالمين. الفاتحة. إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. الصابرين والصادقين والقانتين والموفقين والمستغفرين بالأسحار. شهد الله لا ضعف ضعف قرنا دبوي أغري إيمان إسلام قرآن يكمل جروحي وانكشرة بون أرزاق خده. الفاتحة. الله خده خير وانكشر قبلك. قلبي كرد خانكنا أم سر گورا دایکا آشتی زکونه. دایکا ما هم دایکا آشتیا هم دایکا عگیتایا هم دایکا شهیدایا. ملی مجگو مرن حقه دایکا می آشتی جانا خدا وفات کرد خواستنه که خواب لاوی خواه کلک گورا لاوی وی ابراهیم آیانا وکیل می خواستنا وکیل مو خواستنا دایکا می آشتی لوی عردی برا آشتی ها که رومد بره آزادی ها گل کرد چه به مد خواست دیواجو که آشتی دمشیت دایکا می زکوش به آشتی بینه دایکا مندی وسطی خواه شمرا میراسه. Em virê ser gorê dayikê xwe Aşitî Zekora û wekîlê me Îbrahîm Ayhan re dibêjin, Em ê aşitiyeke rûmet çêkine, ê gelê Kurd azad bibe. Dayikê Aşitî em hatine ser cenazeyê dayikê xwe ya Aşitî Zeko ana. Me got em jî çar pirsan ser qebra wê bê. Zeko ana dayikeka hêjayî bû, karkir bû, westiyayî bû. Di egît anîne rûyê dinê. Bedel seba va topraxa da, seba vê heqê di bedel dan. Amaca wê dîsa jî aşitî bû. Bi wê acî, bi wa bedelana dixwast aşitî bibe. Înşela aşitî bibe û ewa dila wê qebûl bibe, niyeta dila wê qebûl bibe û em dixwazin Xwedê rehma xwe bike.